അൽഹംദുലില്ലാ. أستغفر الله العظيم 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 أستغفر الله العظيم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. الحمد لله الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم وصل مصر صواب ما قرأناه من القرآن الذين هدية واصلة ورحمة ناظرة بركة الشاملة من حضرة نبينا شفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم. سمينا حضرة آباء خان الأنبياء المرسلين. سمينا حضرة النقطة محي الدين عبد القادر الجيلاني قدس الله سره العزيز. إلهي أنت سلطان العارفين الشيخ سيد أحمد الكبير الرفاعي قدس الله تعالى سره العزيز. إلى حضرة خادم الجستي الأجمري قدس الله سره العزيز. إلى حضرة الشيخ الأحمد الناوري قدس الله تعالى سره العزيز. إلى حضرة إبراهيم الدسوقي قدس الله سره العزيز. إلى حضرة السيد علم المرمي قدس الله تعالى سره العزيز. إلى حضرة سيد محمد الشريف المدني قدس الله سره العزيز. إلى حضرة جدنا سيد جلال الدين البخاري قدس الله تعالى سره العزيز. إلى حضرة جدنا سيد محمد بن البخاري قدس الله سره العزيز. إلى حضرة جدنا سيد إسماعيل البخاري قدس الله سره العزيز. إلى حضرة جدنا سيد حامد بن البخاري قدس الله تعالى العزيز. إلى حضرة أبي خالد تاج الأنوار سيد البخاري قدس الله سره العزيز. إلى حضرة أخي سيد فصل بن البخاري نبر الله مرقده. إلى حضرة أمي خاصة. إلى حضرة جميع الأنبياء والعلماء والشهداء والصديق والصالحين. اللهم ارفع درجتهم يا رب العالمين. اللهم بحقهم وبجاههم اللهم يسر عسيرنا وسهل امورنا واقض حوائجنا يا قاضي الحاجات. اللهم اشف امراضنا واشف امراض من وصفنا من الشافي الامراض. اللهم اهدنا فيما امرتنا وانصرنا على اعدائنا واعدائك واعداء الدين. اللهم ارزقنا حج بيتك الحرام زيارة قبر نبيك مصطفى محمد صلى الله عليه وسلم. اللهم اعز الاسلام والمسلمين. اللهم اعز الاسلام والمسلمين واذل الشرك والمشركين. اللهم اعز اهل السنة والجماعة واذل اهل البدع والضلالة. اللهم احفظنا من آفات الدارين. اللهم احفظنا من آفات الدارين. يا الله يا الله ഞങ്ങളുടെ കൽബിനെ നിശുദ്ധിയാക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ കൽബിനെ നിശുദ്ധിയാക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ എല്ലാ ചെറുതും വലുതുമായ ദോഷങ്ങളെ പൊറുക്കണേ അല്ലാ. പല മാരകമായ രോഗങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെല്ലാവരെയും കാത്തുരക്ഷിക്കണേ അല്ലാ. അതുപോലെ ഒരു രോഗം കൊണ്ട് കഷ്ടപ്പെടുന്നൊരു രോഗം നീ ശിഫയാക്കണേ അല്ലാ. ഇവിടെ കൂടിയ പലവരും ദുആ കൊണ്ട് വസൂൽ ചെയ്തിട്ടുണ്ട്. ഇവിടെ ഈ നമ്മുടെ സ്ഥാപനത്തേക്ക് പലവരും സംഭാവന ചെയ്തിട്ടുണ്ട്. അവരുടെ എല്ലാ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളും നീ ഉദ്ധരിക്കണേ അല്ലാ. അവരുടെ കച്ചവടത്തിനും ജോലിയിലൊക്കെ നല്ല ബർക്കത്ത് ചെയ്യണേ അല്ലാ. ജോലിയില്ലാത്തവർക്ക് യോജിച്ച് ജോലിയാകാൻ ഉപയോഗിക്കുക ചെയ്യണേ അല്ലാ. അതേപോലെ കല്യാണം കഴിക്കാൻ പ്രായമുള്ള ആണുങ്ങളും പെണ്ണുങ്ങളുണ്ട്. അവർ യോജിച്ച ഇണകളെ കൊടുക്കണേ അല്ലാ. വീടില്ലാത്തതിൻ്റെ പേരിൽ പരാതി പറഞ്ഞവരുണ്ട്. അവർക്ക് വീട് വെക്കാനുള്ള എല്ലാ മാർഗങ്ങളും തെളിയിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ.
ഇവിടെ മറ്റ് അതേപോലെ പലവരും പല വിഷയം പറഞ്ഞ് പലവരും ദുആ കൊണ്ട് വസിയത്തിലുണ്ട്. അതെല്ലാം നിനക്കറിയും, നീയാണ് എല്ലാം അറിയുന്നവരും. അതിനെല്ലാം നീ പരിഹാരം കൊടുക്കണേ അല്ലാ, നീ പരിഹാരം കാണിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ, പരിഹാരം കാണിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. മരിക്കുന്ന സമയത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് ചൊല്ലി നല്ല സമയം നല്ല ആൾക്കാരുടെ മുമ്പിൽ വെച്ച് മരിക്കാൻ നീ തൗഫീഖ് ചെയ്യണേ അല്ലാഹ്. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനതൻ വഖിനാ അദാബന്നാർ. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. അതുപോലെ തന്നെ ഇവിടെ ഈ നമ്മളെ ഇത് ഭക്ഷണത്തിന് വേണ്ടിയൊക്കെ പലവരും വളരെ കഷ്ടപ്പെട്ടിട്ട് ഭക്ഷണം പാകം ചെയ്യുന്നവർ, അതുപോലെ വളണ്ടിയേഴ്സായിട്ട് കുറേവരുണ്ട്, അതുപോലെ എന്താണ് ലൈറ്റ് എല്ലാ കാര്യവും ഒന്നൊന്നായിട്ട് പറയാനില്ല. നടക്കാൻ അതുപോലെ നമുക്ക് നടക്കാൻ വഴി തന്നത് നമ്മളെ സ്ഥലമൊന്നുമല്ല, അവരെല്ലാം വളരെ നമ്മളോട് സഹകരിച്ചിട്ടുണ്ട്. അവർക്കെല്ലാം അതിനെ അറിയിക്കുന്ന പ്രതിഫലം നൽകണേ അല്ലാഹ്. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم لا تردنا خائبين، اللهم لا تردنا خائبين، اللهم لا تردنا خائبين. آمين برحمتك يا أرحم الراحمين. نسأل الله تعالى وسلم على خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين الحمد لله رب العالمين. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും വന്ന് തങ്ങളെ മുസാഫത്ത് ചെയ്യാം. നമ്മളെ നാട്ടുകാരും പ്രത്യേകിച്ച് നാട്ടുകാർ വേറുണ്ട്, നമ്മളെ ആണുങ്ങളും പെണ്ണുങ്ങളുണ്ട്, എല്ലാവരും നല്ല സഹകരണത്തിലാണ്. എല്ലാവർക്കും അറിയിക്കുന്ന പരിഗണന നൽകട്ടെ. പുറത്തുനിന്ന് വന്ന എല്ലാവരും ഇൻഷാ അല്ലാഹ് അല്ലാഹു തആല എല്ലാവർക്കും എല്ലാ പ്രതിഫലവും നൽകുമാറാകട്ടെ. يا ربنا اغفر لنا ونور قلوبنا. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. അള്ളാഹുവിന്റെ അപാരമായ തൗഫീഖോടുകൂടി താജുൽ ഉലമ തങ്ങൾ ഉപ്പാപ്പയുടെ 12ാമത് ഉറൂസ് മുബാറക്ക് ഇന്ന് സമാപന ദിവസം